روٹی جناب زہرا کوں اس وقت ݙتی ہئی جس ویلے تھکاوٹ دے باوجود بی بی زہرا ڳئیاں اپݨے بابے دے کولوں، آ کے عرض کیتونے، بابا میکوں کنیز ݙیو، میں کم کر کر تھک ویندی ہاں۔ حضور اکرم نے فرمایا، اے بیٹی زہرا، تیرے کنیز کولوں تیکوں اچھی شے ݙے ݙیواں، بس ٹھیک ہے؟ توں میرے کول پئی منگدی کنیز، میں ایندے متبادل تیکوں ٻئی شے ݙینا۔ عرض کریندی ہے، بابا فرماؤ۔ حضور اکرم نے فرمایا، اے زہرا، توں گھر لڳی ونڄ، ہر نماز توں بعد تسبیح پڑھ، 34 دفعہ الحمدللہ، 33 دفعہ سبحان اللہ، جس ویلے توں پڑھسیں تیری تھکاوٹ دور تھی ویسی، اللہ اجر عظیم عطا کریسی۔ یا علی۔ اللہ اجر عظیم عطا کریسی۔ جس ویلے انسان اے پڑھدا ہے، توجہ دے نال، جس ویلے انسان پڑھدا ہے تو اوں ویلے ایویں سمجھ نماز ادا کیتی ہے۔ ہک آدمی 100 رکعت نماز پڑھے، ہک آدمی تسبیح جناب زہرا پڑھے، کیں ویلے پڑھے؟ نماز فریضے توں بعد۔ ہر نماز فریضے توں بعد توں تسبیح زہرا پڑھ۔ اللہ فرمیندے، جیڑھا تسبیح زہرا پڑھدا پیا ہوسی، اوکوں میں 100 رکعت دا ثواب وچ لکھ ݙیساں۔ ہک بندہ ݙو رکعت پڑھے، ہک بندہ باجماعت نماز پڑھے، جماعت دی کتنی فضیلت ہے۔ تساں اگر کلی نماز پڑھو، دو رکعت نماز دا ثواب، اگر جماعت دے نال ثواب نماز جماعت پڑھو، تاں اللہ فرمیندے، ملائکہ لکھݨ والے لکھݨ شروع تھی ونڄن، درخت قلماں بݨ ونڄن، سمندر سیاہی بݨ ونڄے، جنس و انس لکھݨ والے پے ونڄن، تے جماعت دا ثواب نہیں لکھ سڳدے۔ اساں کوں چاہیدے کہ اساں جماعت کوں وی ترجیح ݙیوں۔ تساں تاں آکھسو مولوی نماز تے ٻہہ ڳئے، نعرۂ صلوات۔ جیڑھا کردار مولا حسین علیہ السلام نے کیتا، جیڑھا فعل مولا حسین علیہ السلام نے کیتا، کیا ساکوں کرݨا چاہیدے یا نہیں؟ مولا نے فرما ݙتا، سچ ٻولو۔ اساں کیا کروں؟ جیڑھا مولا فرمیندے، جھوٹ نہ ٻولو۔ ول اساں جھوٹ ٻولوں؟ ہک شخص آیا امام سجاد علیہ السلام کول، بآواز بلند صلوات۔ کئی معصوم دے کولوں ہک شخص آیا، توجہ دے نال، شخص آیا، عرض کریندے، مولا، میں بڑا گناہگار ہاں، میں ٻہوں گناہ، کوئی ایسا نسخہ ݙسو ہا کہ میں اپݨے گناہواں توں بچ ونڄاں۔ توجہ دے نال، کوئی ایہو جیہا کم ݙسو ہا کہ میں اپݨے گناہواں توں بچ ونڄاں۔ مولا فرمیندن کہ اڄ توں بعد توں جھوٹ نہیں ٻولݨا۔ اڄ توں بعد تیں کیا کرݨے؟ جھوٹ نہیں ٻولݨا۔ جھوٹ دے اُتے تاں ویسے ہی خدا دی لعنت ہے۔ قرآن مجید دے وچ جملہ موجود ہے، لعنت علی القوم الکاذبین۔ قرآن مجید دے الفاظ ہن، میں تاں اردو ترجمہ پیا ݙسینا۔ جیڑھا شخص جھوٹ مریندے، اوندے اُتے اللہ دی لعنت ہووے۔ ہݨ معصوم نے فرمایا، اڄ توں بعد تیں جھوٹ نہیں ٻولݨا۔ اے چوریاں کریندا ہا، اے ڈکیتی ہا، اے زانی ہا، اے ٻہوں سارے گناہ کریندا۔ جس ویلے گناہ چوری کرݨ واسطے پیا ویندا، تاں توجہ میرے پاسے، نعرۂ صلوات۔ اے شخص چوریاں دا عادی ہئی، چوری کرݨ پیا ویندا ہا۔ رستے چ ہک بندہ ملے، انہاں کہ بندۂ خدا کیڑھے پاسے پیا وینے؟ ہݨ اگر آہدے میں چوری کرݨ ویندا تاں ول پھسدے، ول جھوٹ ہی فرمایا ہئی، جھوٹ نہیں ٻولݨا۔ انہاں کہ اگر میں آہداں کہ میں چوری کرݨ ویندا پیاں تاں ول پھسداں، اگر میں آہداں کہ میں ٻئی جا ویندا پیاں، جھوٹ مرینا، لہذا خاموشی نال واپس چلا ڳیا۔ ول کوئی ٻیا بندہ آیا، گناہ والے پاسے ویندا پیا، کہیں نے پچھیا جوان کتھے ویندا پئے، چپ کر ڳیا۔ ایویں کرینے کرینے دل اچ نیت آئی کہ میں جس ویلے مولا دی خدمت اچ ویساں، مولا میرے کول پچھے تیں چوری کیتی ہئی، مولا پچھے تیں نماز پڑھی ہئی، کیا آکھساں میں نماز کینا پڑھی ہئی، میں چوری کیتی ہئی۔ ہݨ جھوٹ تے بچݨ دی خاطر انہیں نیت کیتی کہ اڄ توں بعد میں جھوٹ نہ ٻولیساں۔ جیلے مولا دے قدمیں اچ ڳئے، مولا نے پچھیا، ہاں بھئی تیں کیتا۔ مولا تہاݙے حکم دے نال میں اڄ توں بعد جݙݨ دا میکوں آکھیا میں جھوٹ نہیں ٻولیا، میں سارے گناہاں توں پاک تھی ڳیا۔ بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا حیدری۔ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ جھوٹ ہک ایسی لعنت ہے جیڑھے کئی بار کئی گناہ کرویندی ہے۔ اڄ توں بعد یاد رکھو، حضور اکرم دا ہک لقب ہے صادق۔ رسول اکرم کوں منیندے ہیں نا، حضور اکرم دے اتے صلوات۔ عرب دے وچ مشہور ہن۔ اگر صادق ݙیکھݨا ہووے تے محمد مصطفیٰ کوں ݙیکھو۔ عرب دے وچ صداقت وچ کیا ہے؟ حضور اکرم نے ہر ڳالھ سچ ٻول کے مکہ مکرمہ دے وچ، مشرکین دے وچ، کفار دے وچ اے واضح کرا ݙتا کہ اے مکہ دے وچ اگر کوئی صادق ہے تو محمد مصطفیٰ ہے۔ صلوات۔ حضور اکرم دی ٻئی صفت کیا ہے؟ حضور اکرم امین ہن پئے، یعنی کہ او امین کہ جیندے کولوں دشمن ہی آ کے اپݨے امانتاں رکھن۔ مشرکین ہن پئے، او وی آ کے مولا علی، حضور اکرم کول کیا کریندے ہن؟ امانت رکھیندے ہن۔ یعنی کہ پتہ چلیا حضور اکرم نے ساکوں اے سبق، اگر صداقت اچ تہاݙے ہیوے تو سمجھو کہ میں محمد کوں منیا، اگر امانت اچ ہیوے سمجھ گھنو تساں میرے محمد کوں من گھدا۔ اگر میں صداقت اچ نہیں، اگر میں سچا نہیں، اگر میں جھوٹے ٻولینداں تو ول میں محمد کوں منیا؟ کیا خیال؟ کیا میں رسول اکرم کوں منیا؟ میں جو کلمہ پڑھیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں وحدہ لا شریک منینداں، حضور اکرم کوں رسول خدا منینداں، جو کجھ رسول آکھے، مجلس دا مقصد تاں اے ہے کہ اے مسلمانو، اے مومنو، حسین دی مجلس وچ ویسو تہاکوں اگر اللہ تعالیٰ اجر عظیم عطا کریسی۔ اگر گھروں نکلے ہو، مجلس واسطے نکلے ہو، عزاداری واسطے نکلے ہو، جیڑھا شخص صرف ارادہ کر گھنے میں مجلس حسین تے پیا وینداں، توجہ دے نال، جیڑھا شخص اے ارادہ کر گھنے کہ میں مجلس، یاد رکھو، اللہ تعالیٰ حکم کریندے، اے میرے ملائکہ، اینے ذکر حسین دا ناں چا گھدے، ہݨ تساں ایندے نامہ اعمال ثواب لکھݨا شروع کر ݙیو۔ صلوات۔ ذکر حسین دا کرݨا کتنا ثواب ہے پیا۔ اوندا جتنا ثواب لکھیا ونڄے اتنا گھٹ ہے۔ مولا حسین دا ذکر کرݨا، خود حضور اکرم نے وی ذکر کیتا ہے، حضور اکرم نے وی مولا حسین تے گریہ کیتا ہے۔ حضور اکرم نے لوگوں کوں گریہ کر کے ݙکھایا، میکوں حسین نال ٻہوں پیار ہے۔ اے مسلمانو، میکوں حسین نال ٻہوں محبت ہے۔ اے مسلمانو، میرا حسین میری جان دا ٹکڑا ہے، میری اکھاں دی ٹھنڈک ہے، میرے دل دا میوہ ہے پیا۔ جیڑھا حسین دے نال محبت رکھیسی، انہیں میرے نال محبت کیتی، جنہیں میرے نال محبت کیتی، انہیں اللہ دے نال محبت کیتی۔ حسین دے نال محبت کرݨا کوئی معمولی ڳالھ نہیں۔ حسین جوانان جنت دا سردار، جیڑھا محبت حسین رکھیسی، اللہ تعالیٰ کوں جنت فردوس نصیب کریسی۔ اساݙے کول آئے تے ای واسطے ہے، غم حسین دے واسطے۔ جیڑھا بندہ غم حسین وچ آندے، ہک آنسو بہا گھنے، صرف رووݨ دی شکل بݨا گھنے، اللہ تعالیٰ انہوں تے جنت واجب کرا ݙیندے۔ بآواز بلند صلوات۔ ݙیکھو مولا حسین علیہ السلام دی عظمت، ایویں اسلام دے اتے دو شخصیات دے قربانیاں ہن۔ اسلام دے اتے گھبراوݨا نہیں۔ تساں گرمی وچ ٻیٹھے ہو، میں گرمی وچ ٻیٹھاں، میرے نال نال چلسو تو کوئی سبق میں اپݨا سݨوا گھنساں۔ اے توجہ دے واسطے صلوات۔ اسلام دے اتے دو شخصیات دیاں قربانیاں ہن۔ ہک شخصیت خاتون، ہک شخصیت مرد، پتہ نہیں توں سݨیا یا نہیں سݨیا، بآواز بلند صلوات۔ ہک شخصیت خاتون، جیکوں آہدن خدیجۃ الکبریٰ۔ جیکوں کیا آہدن؟ خدیجۃ الکبریٰ، عرب دی ملکہ، عرب دی ملکہ۔ یعنی کہ بی بی خدیجۃ الکبریٰ عرب دی ملکہ ہئی۔ لوگ انہاں دا مال گھن کے ٻاہر ملک تجارت کریندے ہن۔ لوگ مال گھن کے تجارت کریندے ہن۔ خود رسول وی بی بی خدیجۃ الکبریٰ دا مال گھن کے ٻاہر ملک اچ ونڄ کے تجارت کریندے ہن۔ جس ویلے حضور اکرم دا عقد بی بی خدیجۃ الکبریٰ دے نال ہویا، مختصر پیا کرینداں کہ بی بی خدیجۃ الکبریٰ دے نال ہویا، تاں بی بی خدیجۃ الکبریٰ نے اعلان کروایا، اے میرے محمد، میں اپݨا مال قربان کرینی ہاں اسلام دے اتے۔ توجہ دے نال۔ بی بی نے عرض کیتی، یا رسول اللہ، میں اپݨا مال قربان کرینی ہاں اسلام دے اتے، جیڑھا شخص کلمہ پڑھدا ہوئے، میں اوندا قرضہ معاف کریندی ویندی ہاں۔ اللہم صل علی محمد و آل۔ جیڑھا شخص کلمہ پڑھدا ونڄے، اوں ویلے کتنے لوگ مقروض ہن، بی بی دے مقروض ہن، مال و دولت اتنا ہئی کہ مکݨ توں نہ آویا، مگر شرط کیا رکھی بی بی نے کہ جیڑھا شخص کلمہ رسول پڑھدا ونڄے، اپݨی زبان نال آہدا ونڄے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ، کلمہ پڑھدا ویسی، میرے طرفوں اعلان کر ݙیو، اوندے اتے قرضہ معاف تھیندا ویسی۔ ہݨ اساں کوں چاہیدا ہے کہ اساں ہی کلمہ رسول پڑھدے ہیں، اساں ہی مال خدا، اپݨے مال کوں مولا حسین دے ناں تے خرچ کرینے ہیں۔ نعرہ حیدری۔ اساں جیڑھا مال خرچ کرینے ہیں، ماشاءاللہ، اے رانا صاحب نے اپݨے اخراجات کیتے ہن، اے سارے وسائل موجود تہاݙے سامݨے ہن پئے۔ عزاداری دا پروگرام بݨایا، تساں تشریف گھن آئے ہووے، ہک تݙا وچھایا ڳیا ہے، آخر اے پیسے خرچ تھئے ہن، اللہ تعالیٰ اے قبول فرماوے۔ تہاݙا ٹریا آیا، اللہ دی ذات اپݨی بارگاہ چ منظور و مقبول فرماوے۔ بہرحال، بی بی نے اپݨے مال کوں خرچ کیتا۔ جس ویلے اپݨے مال کوں خرچ کیتا تے بی بی the وفات ہووݨ لڳی۔ بی بی the کیا ہووݨ لڳی؟ وفات ہووݨ لڳی۔ حضور اکرم نے پچھݨا کیتا، اے خدیجہ، میرے گھر وچ تساں بکھ گزاری ہے، کتنے سال بی بی نے فاقے رکھے، مال تاں بخش ݙتا ڳیا، کفار کوں سب کجھ چھوڑ ݙتا ڳیا، مگر انہاں کفار نے جتنے مظالم کیتے، انہاں اتے پابندیاں لائیاں، حضور اکرم دے اتے برداشت تھیاں۔ اسلام، بآواز بلند صلوات۔ اسلام ایویں بچ کے نہیں آیا، اسلام دے اتے قربانیاں لڳیاں۔ جس ویلے حضور اکرم خطاب واسطے ونڄے نا، ٻاہر نکلے نا، تاں عرب دے لوگاں دے ٻچے جیڑھے ہن، حضور اکرم تے پتھر مریندے ہن۔ اساں کوں تاں کجھ نہیں تھیا تے پکا پکایا دین مل ڳئے، مگر عرب دے لوگاں دے ٻال حضور اکرم تے کیا کریندے ہن؟ پتھر مریندے ہن۔ حضور اکرم زخمی تھی کے گھر وچ آوے نا، بی بی زہرا بیمارداری کرے نا، مگر ہک وقت ایسا آیا، مولا علی علیہ السلام دا بچپنا ہا، اس ویلے حضور اکرم ٻاہر نکلݨ لڳے۔ ہݨ مولا علی نے عرض کیتی، یا رسول اللہ، تساں کل توں میں تہاݙے نال ویساں۔ مولا علی دا سن چھوٹا ہے، حضور اکرم گھروں نکلدے ہن۔ عرب دے لوگاں دے ٻچے حسب عادت پتھر چا کے نبی کوں مارݨ واسطے تلین۔ مولا علی علیہ السلام نے ہک ٻچے کوں پکڑیا، اوکوں آسمان والے پاسے سٹیا، ٻئے کوں ٻئے اتے ماریا، کہیں دی لت ترٹی، کہیں دی ٻانہہ ترٹی۔ نعرہ حیدری۔ انہاں نے جناب شکایت آن کیتی حضرت ابو طالب دے کولوں۔ آ کے آہدن کہ اے ابو طالب، تیرے بیٹے نے ساݙے بیٹیاں دے ٻانہواں لتاں تروڑ ݙتیاں۔ حضرت ابو طالب فرماوے نا، انہاں نے فرمایا، اے عرب دے لوگو، جس ویلے رسول اکرم کوں پتھر مریندے ہاوے، میں تہاکوں رکیندا ہامی، تساں آہدے ہاوے ٻچے ہن، اساں کیا کر سڳدے ہیں؟ اڄ ٻچے دے نال ٻچے دا مقابلہ تے میں کیا کر سڳدا؟ نعرۂ حیدری۔ ٻچے دا مقابلہ ٻچے ہی کردے ہن۔ مولا علی علیہ السلام نے بچپنے وچ ہی حضور اکرم دا تحفظ کیتے۔ بچپن وچ ہی حضور اکرم دے کیا ہے، گارڈ بݨے۔ گارڈ ہی آہدے نا، یعنی کہ کمانڈر ہوندے ہن۔ حضور اکرم جتھے جتھے ونڄن ہا، جݙݨ دے مولا علی حضور اکرم دے نال چلݨ لڳن، کئی عرب جرات نہ آئی کہ اندھی اکھ نال ݙیکھے ہا۔ یعنی کہ حضور اکرم کوں کوئی ݙیکھ نہ سڳدا بری نگاہ نال، انہاں کوں خطرہ پئے ڳیا۔ اگر اساں اڄ محمد نال ڳالھ کریندے، علی نال ہے، نعرۂ حیدری۔ مولا علی علیہ السلام نے حضور اکرم نال کتنا تعاون کیتا، بلکہ حضور اکرم دے جانشین بݨے۔ بس آخری جملے عرض کرݨا چاہندا، بآواز بلند صلوات۔ حضور اکرم نے بی بی خدیجہ الکبریٰ کولوں پچھیا، یا رسول اللہ، اے فرماؤ، بی بی خدیجہ الکبریٰ نے عرض کیتی، میں تہاݙے کولوں کوئی چیز نہیں منگݨا چاہندی، بس ہک ڳالھ عرض کرݨا چاہندی ہاں۔ حضور اکرم نے پچھیا، کیا ہے؟ سݨسو بی بی خدیجہ الکبریٰ نے کیا سوال کیتا۔ بی بی فرمیندن، عرض کریندن، یا رسول اللہ، ٻیا تاں میں کجھ نہیں چاہندی، ایہو کجھ چاہندی ہاں، میرے مرݨ توں بعد زہرا رووے۔ بس ݙو جملے مصائب دے، میں ٻیا تاں کوئی نہیں چاہندی، ایہو کجھ چاہندی ہاں، میرے بعد میری بیٹی زہرا نہ رووے۔ عزادارو، وصیت بی بی خدیجہ الکبریٰ ہئی۔ حضور اکرم نے بی بی زہرا دی کتنی عظمت کیتی، کتنا استقبال کیتا۔ دروازے دے اُتے آوے ہا، آ کے آکھے ہا، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ دروازے تے کھڑو ونڄے ہا، مسلماناں کوں ݙساوے، مسلمانو، زہرا دے دروازے خیال رکھے، میں اجازت بغیر نہیں ویندا۔ عزادارو، بی بی زہرا دی کتنی عظمت ہئی پئی۔ بی بی زہرا جس ویلے حضور گھر دے وچ داخل تھیوے ہا، حضور اکرم اپݨی مسند کوں چھوڑ ݙیوے ہا، دروازے تے آ کے بی بی زہرا دا استقبال کرے ہا۔ بی بی زہرا کوں استقبال کر کے بی بی زہرا دا ہتھ بوسے گھنے ہا اور اپݨی مسند تے، حضور اکرم دی مسند تے ٻیٹھی رہوے ہا، تو اس ویلے تک حضور کھڑے رہوے ہا۔ بی بی زہرا دی کتنی عظمت کہ جس ویلے وفات رسول ہووݨ لڳی ہے، تو اس ویلے بی بی زہرا اپݨے والد اطہر اقدس کوں گود وچ گھدی ٻیٹھن۔ عزرائیل آیا، ٻاہر دروازے تے دستک ہوندی ہے۔ بی بی زہرا پچھدی ہن، دروازے تے بندے، میکوں اجازت ݙیو، میں نبی دی ملاقات کرݨا چاہنا۔ عزادارو، جیلے تریجھی دفعہ آواز آئی ہے تو اس ویلے بی بی زہرا رووݨ لڳ ڳئی ہن۔ بی بی زہرا دا رووݨا ہا، بی بی زہرا دے آنسو رسول دے چہرے دے اُتے آئے ہن۔ حضور اکرم نے اکھ کھولی ہے، پچھدے نے، زہرا، حالی تاں میں زندہ ہاں، تیکوں کہیں روا ݙتے؟ عزادارو، اے جملہ آکھݨا ہا، بی بی زہرا عرض کریندن، بابا، دروازے تے کوئی آیا ہوئے جیڑھا بار بار دستک ݙے رہیا ہے؟ حضور اکرم نے فرمایا، زہرا، تیری عظمت کوں سلام۔ اے او فرشتہ جیڑھا ٻچے کوں یتیم کر ݙیندے، اے او فرشتہ جیڑھی عورتاں کوں بیوہ کر ݙیندے، اے او فرشتہ جیڑھا کہیں کول اجازت نہیں گھندا۔ اے ملک الموت ہے، جے تک توں اجازت نہ ݙیسیں، اندر داخل نہ ہوسی۔ عزادارو، میں آکھساں، اے مولا، یا رسول اللہ، اڄ تساں زندہ ہو، عزرائیل اجازت بغیر داخل نہیں تھیندا۔ جس ویلے وفات رسول ہوئی ہے، بابے دی امت نے آ کے دروازے اُتے کتنا پیغام ݙتے، آ کے دروازے توں اڳ لئی ہے، دروازے اڳ لاوݨ توں بعد دروازے کوں دھکا ݙتا، بی بی زہرا زخمی ہو ڳئیاں، زخمی ہو کے زمین تے جھڑ پئی ہن۔ بی بی فرمیندی، فضہ، جلدی آ، میرا محسن شہید ہو ڳیا ہے۔